برخوادانا کاوای هسنکار یا لدیجی ده حاقی ظالم بوی سمبولک جی کردان را جی زاروکین دولا مدیره تایبتی دستانا کاوای هسنکار اوکو دستان هیجی بداوی نبویه هیجی دوام دکه امی وی جاره قالاوی دستانه وی قیرینه بکن کو هیا ایروجی دنگ بدایو بچیان گریایه که ده حق مروه کی زوردست و ظالم بو به دار زوره مال گلجی دستاند و مال وان تالان دکر کی لبروی ظلمی بسکنیا جی ایجار دست بکشتنه دکر وی نیاره جیان کربو جهر لسروی خاکه گل ایدی بیزار بو جبروی ظلمی هیوین وان جی میرخاسک پیشنگک بو کو وان جوی ظلمی بفلتینه و داوی لوی ظلمی بینه بسروی حالی دجی ده حق روزه که دکاوه پنجین نخوشیه که ندیدی ایجار بهتر لگلی وی خاکه لگلی کرتی غزبه پرچا خواه لسروان رو دکه او ظلم خواه زیده تر دکه ده حق فرمانه دده دا کو جیر درمانه کی ببینن حکیمین دور و نزک گازی لحمویان دکنو او جیتین حضورا ده حق دلیلی جی داد کهون میدانان دنگ داهولن وان لکوچیان بلنده به جرم داهولان دیاغ ناکن جبر لیدانا دلیلیان و دلیلی دقیرن و بانک دکن ای افدین ده حاقی مزن نبیجن من نبیستیه هچی بیست پلاجیه نبیستی را بیجن قرالی می مزن ده حاق نخوشه کی جان حکیم و لقمان درمان کی درد ده حاقی مزن را ببینه و به خلات کرن لیکو نبینه سری ویه به لخستن گل جبر وی که جدسی کاوه شاده به قرال ظالم نخوشه ده شکر ده حق نخوشه ظالم نخوشه وی بمره ده نالو تتشت بوی نایلو چیوی هیا گلو چیوی هیا ده بیشن ده سرملین وی ده دو مار در کتنه ده کون جانه وی و هیدی دخون جبر ایش و آزاره بیزاره خو ناکه و جوان شکر وی بمره حکیمین هری باش دکن کو جیر درمان کی ببینن او خواج گفین وی ظالمی خلاص بکن لی درمان تو حکیمی انجام ناده ده حاقی دو بخوین فرمان دده و همیان دبن برکیره لی بریا حکیمان جه حضورا ده حاقی ببن حکیمک بیشتر دقیره لاوا دکه او دبیجه من ببخشینه ده حاقی مزن باوی من ببخشینه زارن من هورن من ببخشینه هاتا بیرامن درمانه تا هاتا بیرامن من ببخشینه ده حق بانگ دکلو دو بیجه بردن وی نزانی الا بلا بی کاچیه درمانه وی حکیم به ترس دو بیجه از خلام هر روز میزی دو جوانان بدن سر دوی وی برینه او مارن سرملن جنابه تاوی وان بیزیان بخونو برینین جانه تاجوی هیدی بکاون داغ بهیرست بیجه اسی بوی حال نخوش کو در کوم سفر و او قصارو کنج کو ببینم ها وزیر دهاق جنشکی وده بیجه اسبانی سفر نهوجه او دین تین کرد هنه و گلک جی زارو کنوان هنه امی دور به دور زاروکان جوان بستینن هلبت یه زاروکه کیجی جناب تره پر نبینن زاروکه چیه بلا قربانا جناب تبه او فکر وزیری وی به سر ده حق دکبه او فرمانه دده قلب فرمانا هووانا ده هسه دستو پین وان لحاوتو تعالن
Di nav neçariyê de nizanin kawê çi bikin. Malbat giribûn dorê. Her roj dora du malan bû. Yeko zarokên wan ji hembêza dê û bavan derdixistin û dikirin qurbana qiralê hov. Xebera wî hekîmî bûye. Gotina wî rast bû. Êş û jana deha qikêm dibe û birînên wî jî hêdî dikewin. Roj bi wî awayî diherikin û diçin. Her roj zarok tên qetilkirin di ber wê neheqiyê de. Êdî wîjdanê celadan jî dest nade ku her roj zarok bên kuştin. Lê wî dehaqî fermanda ye. Celad jî ji bo ku qetla mirovan kêm bikin, li dewsa du zarokan zarokekî û berxekî dikujin, mêjiyên wan li nav hev dixin û wisa didin ser birîna dehaq. Zarokên ku ji mirinê difilitin jî berê xwe didin çiyan. Her roja ku diçe ew zarokên xelkê ew ciwan zêde dibin. Dibin 10, dibin 100 û dibin 1000. Êdî pişta dayikan bi çiyan germ dibû, dayikan bawerî bi çiyan anîbû. Çiyan jî bi zarokên wî gelî. Kawa pêngava ewil davêje û bi gel re dicive. Bi wan dişêwire. û gotina xwe ya ewil dibêje. Êdî em ê zarokên xwe nedin neyaran û ji wan re nekin qurban. Dê û bavên ku parçeyên canê xwe winda kiribûn di nav tirsê de bûn. Bi awayekî tirsiyayî dibêjin. Belê lê wê çawa be. Herçî ew zordest e, artêşa wî heye. Em xizanin, bêşûr û bêmertalin. Divê li hember artêşan artêş hebe. Em ê bi vî halê xwe çi bikin? Kawaya hesinkar dibêje. Yê ku şûr û mertalan çê dike ezim. Yê ku di şerran da di ber wî zalimî de canê xwe didin emin. Îca bi ser de jî têrê nake em zarokên xwe paşa roja xwe bi destên xwe didin û dikin qurbana wî. Ez ê kurê xwe ê dawî nekim qurbana wî. Êdî hûn ê jî nekin qurban. We artêş bibe vaye ciwanên me. Ciwanên li serê çiyê. Em li virin, ew jî li wir. Em ê destê xwe bidin, destê hev bidin. Ew devam dike û dibêje. Em ê dest bidin hev. Em ê vê carê ji bo xwe bixebitin. Şûr û mertalan çêkin. Her yek ji me wê bibe agir û alav. û em ê kîna dilê xwe li ser serê wan bibarînin. Waya çiyayên me yên bixîret. Tevî ciwanên xwe. Em ê pişta xwe bidin wan, ew ê me biparîzin. Erê, vê care ji bo xwe xebitîn bi şev roj. Qet nesekinîn. Hesin helandin û bi kîna dilê xwe kutan. Çirûskên azadiyê bi hewa diketin. Şewqa xwe didan dor hêlê. Agirê kuçikên xwe qet sar nekirin. Heya ku her kes bû xwe yî şûr û mertal. Kawa jî ji xwe re çakûçekî çê dike. Da ku bipelçiqîne serê dehaqê hov dev bixwîn. Êdî her kes amade ye. Her kes li benda kawayê leheng e. Li benda pêngava felatiyê ne. Sal beriya îsa 612. Bihar careke din xwezayê hişyar dike. Çiya kefenê spî çirrandiye û belekî ketiye erdê. Bihar hatiye li serê wê xakê. Êdî kêmek maye ku kulîk jî bipişkibin. Êdî roj hatiye. Ji rojan 21 Adar e. Leşkerên dehaqê dev bixwîn, dîsa ajotin ber deriyê kawayê hesinkar û wiha got. Îro dora kurê te ye. Tu yê kurê xwe bidî me. Kawa dibêje. Kurekî min maye. Bila ew jî qurbana qiralê min be. Hûn herin, ez ê bi destê xwe bînim û li ber lingê wî bikim qurban. Bi çûyîna wan, kawayê hesinkar dîsa bi gel re dicive û dibêje.
اوالنو هوگرنو ایرو روژا خیرته لشکرین دهاق ایرو هاتن بر دریه منو داوا کره من لمن کرن کره منج من خواستن از کره پا هلدمو هرم با دهاق از لوی دره وی بکجم او ایگر بردم قصره گاوا کو آگر دید ین جیان بلا دا کون باشیر ین باشیر جی بلا تفلی خوردین جیایی بن او ایریشی قصره بکن ام تخت زوردستی او سا تب بکن کو به 1000 سالان پاشه جی جنویین مره ببا خیرت و جنایارین مره جی ببا شیرت ایدی بلا تو کس کردان برخابر کیره نحس بینه کای حسینکار وک گوتنا خود کره خواجی در کلاکا باو دچه قصر کره خود ببر پین دهاق ویگی گله کیف باشد بر شبو کو کردک وی به دستی خواه کره خواجی ربک قربان کاوای حسینکار لبر لنگی دهاق کاوا چاکوچی خواج نشکی واج برخوا دردخه بلندکه و به دربا کینه لسر دهاق دخه دهاق دریجی بر پین کاوا دبر کاوا خود داویجه شمدان کن وان داویجه ارده آگر به جارک قصره دده برخواه شوقین ایگرج قصره بلند بن خورتین لچیا داد کون دشته تاوی گل ایریشی قصره دکن و تخت زوردستی تب دکن داوی لزلمه دکن وان ایدی داوی لدوجه آنی بن آگر آزادی خویا دکر شهر دره شوا 21 آداره وان جیانک آزاد جهر کر خلات و دیسا وی شوه آگر بدنین کاوین همدم به زندان دهاقان کد آگر مزنه سرهلدیر وی شوه آفری و جبو همون نوروزان بله ایدی کاوین کردان به تلیان ماه جمارتن بجی نوروز هر بجی نوروز